في موسم الاختبارات طالب من الطلاب جاني وقال لي: يا ملا. قلت له: نعم. قال لي: أنا عندي مشكلة. قلت له: شنو هي مشكلتك؟ قال لي: أنا عندي غدا اختبار جدا صعب. قلت له: يعني ماكو فكة؟ قال لي: لا، ماكو فكة. قلت: زين، عندك قلم؟ قال لي. قلت: انطيني القلم. أعطاني القلم، بطلت القلم، أعطيت القلم لعقة على رأس القلم هذا، أعطيته لعقة، سكرت على القلم، أعطيته إياه. قال لي: شو أسوي؟ قلت: اختبر بهذا القلم. قال لي: زين. جاني بعد 3 أيام قال لي: يا ملا. قلت له: نعم. قال: أنا اللي. قلت له: عرفتك، أنت اللي جيتني عشان الاختبار صعب. قال لي. قلت له: ها، ايش صار سويت في الاختبار؟ حليت زين؟ قال لي: الاختبار جدا سهل، ومو أنا اللي حليت. قلت له: منو اللي حل؟ قال: القلم اللي اعطيتني اياه كل ما بطلت القلم جيت بكتب على الورقة صار يكتب من الحالة على الورقة في اختبار الانجليزي واختبار الفيزياء واختبار الرياضيات.